جی، گوادر ءِ بابت ءَ، گوادر و چونکہ بلوچستان ءِ کہ نام گرگ بی اور گوادر اور تاریخ ءِ تہا نام گرگ بی تو ہم گوادر یک دو، ہمے کہ شال ءِ من نام گے گفٹ و سوغات و ہمے وڑے قصہ گوں مسقط ءَ استیں، پدا حملی دور کہتے ہیں۔ تو گوشن کہ ہما مسقط ءَ ہم عرب کہ بوتہ یا تا گوادر ءَ ایز اے پناہ گزین نشتہ، پدا شتہ، ایشی بہا زرتہ چیزی، ایشی پدا پاکستان ءَ زران داتگا 1955 ءَ، ہمے شگانی حوالے ءَ تنیسی پاکستان مارا ہمے گپ جن کہ گوادر ما پہ بہا زرتہ۔ تو راست چی ہیں؟ بچار، بہا گرگ وا ای وجہ یک دگہ موضوع ہے۔ اصل ما ای بچارا کہ گوادر جیوگرافیکلی آئی سکیچ چی ہے نا، ہما قرآن حصہ ہیں، کئی انکار کئی چیز۔ او مسقط نیمگا نہ ہے نا، سمندر ای نیمگا ہے۔ ہو۔ قرآن ہے نا یہ۔ تو ای خانیٹ پیریڈ ہم کیچ حکمرانانی دستا بوتا، چاہے بلیدی بوتگا یا ای رندا گچکی بوتگا۔ آنی ملکیت بوتہ۔ باقاعدہ نصیر خان ءِ عہد ءَ گوادر ءِ کہ انکم بوتہ 700 ڈالر سالانہ، آ زمانگ ءِ 700 ڈالر۔ اے گو باقاعدہ نصیر خان نوری اور شاہ محمد مری ءَ منی خیال ایشی ءَ اش باروا نوشتہ کتا۔ اے وہدے کہ مکران ءَ نصیر خان نوری ءِ حملہ شروع بوتگاں، تو ظاہر ہے باز طویل جنگ بوتا مکران ءِ گوں۔ تو نصیر خان 1784 یا 1784 ءَ گوادر ہم وتی قبضہ آورت۔ بلے نیکسٹ ایئر کہ 1785 ءَ غالباً ای کہ بوسعید خاندان ءِ ہما کہ وتی علاقہ یلہ داتگا، ہما شہزادہ ای نیمگ ءَ اتکگا مکران ءَ، آہاں نہ صرف گزارہ ءِ واسطہ داتا کہ وہدے شمئے وتی ملک ءِ جھگڑا ہلاس بو تو شما کہ اس پدا گوادر ءَ یلہ بدئے۔ فی الحال شما ہمیدا بنندے و گوادر ءِ کہ 700 ڈالر کہ انکم ءِ، آنی تہا کلات ءِ مطلب 300 ڈالر بوتا، گچکیانی 300 ڈالر بوتا و 100 ڈالر ہما بندرگاہ ءِ کہ ہما پلیٹ فارم ءِ بوتا چی ءِ، آئی ڈیولپمنٹ ءِ واسطہ بوتگا۔ تو اے درائیں زرانا کہ است ہما بوسعید خاندان ءَ امداد و نان ءِ واسطہ دئیگ بوتا۔ بلے آ بدبخت آہانی کہ جھگڑا ہلاس بوتا، بلوچستان ءِ تہا ہم انارکیت شروع بوتا، نصیر خان ءِ ٹائم ہلاس بوتا، ختم بوتا۔ تو بلوچستان ءِ وتی حالات خراب بوتا، تو گوادر پدا مسقطانی دستا بوت۔ آ کہ چیا واپس نہ کو۔ پدا میر محمود خان ءِ دورا، میر محراب خان ءِ دورا اور میر خداداد خان ءِ دورا کلات ءِ سرا، چی گوادر ءِ سرا بار بار فوج کشی کنگ بوت۔ بلے بوسعید خاندان بغیر جھگڑا صرف چند تا تحفہ تحائف داتا خان صاحبا، یہ لونڈیاں، غلاماں، یہ چیز، ایرا جواہراتاں، یہ فی الحال گوادر شمئے کہ ما انچو نشتگاں۔ تو اے مسئلہ انگریز موجودگی ہم حل نہ بوت۔ حتیٰ کہ کراچی بندرگاہ ہم ہمے مسئلہ بو، محراب خان آئی ڈیمانڈ ہم کو، بلے انگریز واپس نہ کو ایشانا، نئے انگریز گوادر تہا دلچسپی گپت۔ لہذا گوادر مسئلہ چو کٹائیا بو، لیکن اے وہ حقیقت ہے کہ بلوچستان حصہ بوتا، مکران حصہ بوتا، پدا خانیت تہا شامل بوتا۔ اگر خانیت یکے ءَ گفٹ کرتا، گفٹ نہ داتا، بلکہ صرف گزارہ واسطہ داتا۔ اے ہم نہ کہ من ترا گفٹ کنگا ہوں یا تحفہ دئیگا ہوں، اے گزارہ واسطہ تو بنندے دا، وہدے کہ تئی جھگڑا ہلاس بو تو منی گسا یلہ بدے، تو برو وتی گسا۔ ایسے پناہ اسائلم زرتگی یعنی۔ سرا نندوکا قبضہ کرتا نشتا۔ پاکستان جوڑ بوت بیگ ءِ رندا پدا کہ آغا خانی طبقہ ءِ کہ ہما مستر بوتا، آ کہ است 80 لکھ روپیہ داتا اور گوادر ءَ بوسعید خاندان ءَ گپت پدا بلوچستان ءِ تہا شامل کو۔ آ 80 لکھ بلوچ قوم نوں ہم واپس کنگ ءِ واسطہ تیار آں، آ وتی اے فالتوئی گپانا بل ایں۔ من گڑا تو گپ مجن کہ گوادر بوسعید ءِ بوتا، گوادر بلوچانی بوتا، بلوچستان ءِ بوتا، ایون شاہنامہ فردوسی ءِ تہا ڈاکٹر حمید بلوچ ایش سرا باز جوانیں کارے بوتا کہ گوادر ءِ باقاعدہ حکمران بوتا، ادا نندوک بوتا، حاکمیت کتا۔ اوانی ذکر کہ است ہما زمانگ ہم بحیثیت مکران زمین شاہنامہ فردوسی ءِ تہا کہ است اے ذکر بوتا کہ وہدے مسقط زمین ءِ حصہ نہ بوتا۔